وهلو بنات، شلونكم؟ شو اخباركم؟ ان شاء الله الكل بخير وصحة وعافية يا ربي. اليوم راح اخذكم للمزرعة لكم وياي. يلا تعالوا غيروا جو، كافي روتين البيت. وصلنا للمزرعة، تعالوا شوفوا المفاجآت اللي ضمتها لكم. لا لا لا. يلا اطلع لولو. طبعا النفاخات باي. يلا امشي امشي، لا تخاف، انا وياك. لولو ايش بيك خفت؟ امشي ما عليك، لا تخاف، انا وياك ماما. ها نا ايش قد حلوة. طبعا اكو عوائل احتمال ما راح اقدر اصور. شوفوا الجمال، روح لعبي. شوفوا الجمال ايش قد احب هاي السوالف. دول الله. حتى جنون تجذبتيها؟ اعطوني اياها. شوفوا العسل بانواعه. هاي هنايا شوف النحلات فدوة. واو. هنا التمر بأنواعه، شنو اللي ببالكم موجود. هذا شنو؟ يوري. شوف ايش ناخذ بالله. ها يا ماما. نروح نفطر بالمزرعة بعد ما اشترينا تمر وعسل. انت كل عسل لولو، لولو انت كل عسل. طبعا ونسة صدق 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 يعني. شوفوا توتي رجعت خافت. لا تخافين لا تخافين. ليش رحتي يا من؟ هسه روح انا وياك، تعالي امشي. يلا لا تخافين امشي. مرزان ثاني شلون شعرك؟ يلا يلا امشي معي. نادي هنحور ودبس وراشي واجبان وتمن عنبر. فدوة شنو هاي؟ شنو هاي لولو؟ ايش قد حلوة. سوي لها راح تصرخ. شو قال بالمثل؟ يقول له انت في سيفس نافخ روحك؟ هسه هذا في سيفس لو شنو؟ ها؟ اشو ما حلو. صدق يقول له تنك في سيفس نافخ نفسك. شوف شلون نافخ. يو تحرش فيه. لا تحرش فيه توتي، تحرشي تحرشي فيه. خلينا نشوف شنو هنايا. تعال شوف لولو تخبط فدوة. شنو هاي؟ اي اي دني. وين دني؟ وين هم؟ وينهم؟ لا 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 تعضش، تعالي. ما وينهم عندك؟ اه فصوني انا واللي بيعدي وحي. شلون بطوطات حلوات يخوون. وين رايح سيوف؟ يلا لقيتها لعبة توتة. ها قعدها يمك. فدوة شوف الدجاجة هاي تجنن. قبل هناك صار ايش قد هسه شربت حمامات. لا لا توتة، لا لا، مو هيك، قعدي عدل. ماما جوعانة. جوعانة؟ لا. تاكلي لفة هم؟ وي. ما يسبوها. تاكلي لفة. كل اللي يضوج، اللي يحب ياخذ تمور، عسل، دبس الرمان، الزيتون بأنواع العسل وبأنواع الدبس والراشي، كل اللي يعجبه يجي لهنايا. okay، على طريق السنية، مو تيهونة، ما يتيه، طريق السنية، مزرعة بركات الزهراء. شوفوا النحل عالدبس، شوف شوف شوفوا، طبعا كلش طيب. راح اشوف تمن عنبر. هاي بيش الچيس؟ وين؟ هذا الياسمين 14 كيلو. او ذاك؟ وهذا 5 كيلوات تمن عنبر خضراوي. ايه. 5 كيلوات ب10. هذا الخضراوي الاصلي هذا. اي. هذا تمن عنبر الخضراوي الأصلي. حلوة حلوة. هذا 5 ب10، هذا ب14. سيد، هذا نفس هذا؟ اي، هذا ابو عنبر. اي، شلون هذا ينباع؟ والله ما ادري، خلينا نشوف القانون. أنا الدبس والراشي ودبس الرمان وزيت الزيتون وحب الرمان، طبعا كله أصلي، مو إعلان، بس الشي دا أشوفه قدامي، والزيتون والعسل، كل المنتجات موجودة هنايا، اللي يحب يجي لهنايا. شوف ايش قد حلو شكله، يجنن. شنو هاي؟ شنو انتو يا حلوين في الدول؟ تعال شوف الحمامات توته، يخبلون. طبعا طونا ضيافة تمر ومحشى جوز، وقعدت تعبت. وين خليت التمر؟ هنا وانتهت مزرعتنا الحلوة، وراح نطلع، والحمد لله ما قصروا، اشتريت من عندهم ما شاء الله كل منتجاتهم حلوة، وانطوني هم هدية بالمناسبة. وتعاملهم كلش حلو. فدوة. يلا سيوفي. دي جابوني. دي يابانية. شوية غيرنا جو، غيروا جوهم الأطفال ولعبوا. على كيف، لا توقعين توتة. يا صار رايحة تلوح النفاخ. واللي يريد يجي للمزرعة هياته، مزرعة البركة، ويدخل. okay، ومن هاي الشارع وصير على الشارع، شارع أسواق بركات الزهراء، ويكسر يدخل، ينزل بالنزلة المقابلها. okay، يدخل يلقى قدام المزرعة.